یہ 2.5 پاؤنڈ ہے۔ کیا لکھنا ہے؟ حج مبارک یا زیارت۔ ہاں؟ آپ یہاں پہ کام کرتے ہیں؟ ایک بستہ بھی بھیج دو۔ چلو۔ السلام علیکم بیننده‌های خوب و نازنین، امیدونم که جور باشین، خوش باشین، ده هر کجا که باشین. امروز دوستا شمو ره باز چینل روزین علی دوباره خوش آمدید موگم خود یک نو ولاگ خو. الان دوستا رهی استه طرف ایرپورٹ. بس امی تر دوستا الان طرف ایرپورٹ رهی استه، پسی مسافرا خو ده تمام ره ای تر روزه نشان بیده، تمام ره خو ده امی تر خوشی بیده. بازم چیزا امی تر ده ویڈیو توخ کدین که خانه مانه ره مو چیزا مونی. اولی گیٹ میٹ ره دیگه چیزا استه، حاجیا مایه بخیر ازی مکه. باز آلی رهی استه طرف ازنا که بوری بخیر اونا ره بیاری. امی تر دوستا آلی ده شمو معلوم استه که مو رای ایرپورٹ آمده. بس بخیر رهی استه طرف ایرپورٹ، مسافرا مایه، مسافرا هم که استه بخیر ازی حج مایه، ازی مکه بخیر. امی نانا بابی هم گیناسته دیگه. بس باشین دوستا تا آخر برنامه مو توخ کنین، امیدونم که خوش شمو بایه دیگه. یعنی هم رای ایرپورٹ استه دیگه، رش خوش استه کلو. اول خو ما از پورا بیننده‌های خو یک جهان تشکر مونم. شمو سپورٹ مونین، حمایت مونین مره. تشکر از شمو. اور کسایی که ده چینل مه نو استه، ما ازونا تشکری مونم اور اونا ره ده چینل خوش آمدید موگم. دفعه. نه، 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 نه. الان رسیده پیش ایرپورٹ، ایرپورٹ کوئٹہ. ہاں، نه والله، تا کی مانه. فاتح جان، نظام ٹھیک ہے؟ خبرش نیم الله. های، های، های آیلا، آیلا، های. رهی استه. یک دفعه سادش ناشته شما. خدا، خدا. آن، ای طرف ده خیال روانگی آن. الان دوستا امی ده ایرپورٹ رسیده دیگه. غلام الله از ناتخ. کی مای فروا؟ بس امینا که رفته بود دیگه، تقریباً 13، 14 روز شد دیگه. خدا قبول کنه، انشاءالله که تمام ره ده ایتر روز خوشی نصیب شی کنه. بس آلی انتظار ازنا استه که اینا بخیر از اینجی بدر شونه دیگه. فل امزو والا دی کلو خوشحالی دره. مسافر آمادو موگم کلو زیاد خوشحالی دره دیگه. از بس که آدم کلو خوشحال موشنم گریه آدم مایه. ما خو امزو والا استم، کلو که خوش موشنم دیگه، مسافرا که مایه زیاد دیگه دل مه غریب موشنه. یا که بوره، اونا که بوره فل گریان، مطلب که ده آمادو شی هم دیگه فل امزو والا گریه مایه. الان نانا بابی هم گینا انتظار ازنا استم، نانا بابی مایه، خوار مایه. از بخیر اینا مایه دیگه، چیزا استه، انتظار دیگه که اونا بخیر کی باین. امی تر مسافرا درو کم کم بدر شده رهین دیگه. ای ویڈیو کلو کلان بود، ما امزو خاطر ده دو پارٹ میدم. بس ام اولنه پارٹ شی که توخ کدین، انشاءالله که دیگه پارٹ شی هم بخیر توخ کنین. بس انجوای مونین انشاءالله شمم. بس بخیر اینه نانا بابی ام گینا آمدک. بس امی آلم که استه اینا آماده. بس امی در اول دفعه بود دیگه که د چیزا رفته بود اینا، د مکه، خانه خدا یعنی که. بس امزو خاطر زیاد، تمامی مو دیگه تقریبا نصف ازنا رفته بودی. بس یک خوشحالی استه دیگه، خو تر دیگه خو تر چیز نیه، مطلب یک دل ازنا ام خوش موشه، مو ام دیگه که مسافرا ره اوش مونی دیگه کلو خوشحال موشی. امزو خاطر بس تمام مو رفته بودی د استقبال ازنا دیگه که اینا بخیره بدر شده، نیال بخیره واپس طرفی خانه رایی دیگه. انشاءالله که خداوند تمام را نصیب شی کنه، مکه و کربلا و امام رضا فدا شیم، تمام را نصیب شی کنه، مو بندی گناهکارم دیگه دنیای دیگه. بس ارسلان جان مم اینجی درو قدی بابای کټه گینا درو، قدی باکل گینا درو سلام دعا مونه. بس دیگه از اینجی بخیر یا واپس امی خانوادی مو دیگه رشته‌دارای مو نزدیکنا تمام رفته بود. بس امزو یالی واپس بخیر رایی دیگه. بس امزو گفتم ای روزی خوشی را قد شمو ما شیر کنم. امو ترم که استه ما قدی بیننده های خو که یگو خوشی را شیر نکنم، فول خوشی از ما فول نامکمل مومنه دیگه. امزو خاطر ما گفتم بیلی یک ویډیو جور کنم، قد بیننده های خو ام شیر کنم. ایلا، تو چرا میسیر داغ مونی؟ ایلا، های کو، های کو دوستا ره، های. اونا، اونا. های کو، های کو، اینه، اینه. اینه، های کو، اینجا های کو. های. های کو، های کو. های. های. های کو. های. های. بس امی طرح یک دو دنه ډبه گرفته بودی، یک گاڑی خودم بود، گاڑی برارم بود، بس یک گاڑی امزی رشته‌دارای مو بود. خاطر یک چیزا بود، چند گاڑی شته بودی که از پس ازنا رفته بودی. بس یالم که استه اینجی ما چاکلیټ ماکلیټ تیار نم، دیگه چیز ملاو نشد. بس من اینجی چیزا گرفتم، جلد جلدی تر شکشم بود. شکر خوشی استه دیگه، تمام امی تر درو چیزا کته رایی بود. صبر کو. بابا، گل د خانه بنزین. گل خو د خانه بنزین قد راس، او گلای خو د خانه بنزین قد راس. خداوند انشاءالله زیارتای شما قبول کنه. قبول باشه. صبر، بیل اول د گردن حاجی بس. ما گردن خاله، اون گردن خاله. برو خاله تام نه دیگه. برو بیا ارسلان، تو برو انداز کو. ای د خسش نیه. ارسلان، بس کو. بابو تاوان. خوبی، جور بخیر؟ جان شما خوبه دیگه؟ خوبه؟ از اینا فلایت شی امو 7:30 بجه بود. تا 9 بجه را دیگه تاو کنیم، امو دیگه رسیدی. تا 9:30 را میتر سلام دعا چی استه خانه رسیدی. بس امی عالم که استه بری ازنا چای مای درو آماده منی. بس اینجی هم درو پلیټا تیار منی دیگه. میتر کم بوسراغ پخته کده بودی، جای شی ام خالی. بوسراغ آماده بود، البته د خانه ام کم پخته کده بود زن برارم گینا، دیگه از دیگه طرف هم آماده بود گفٹ. امو گفٹ حسابه دیگه دست شی درد نکنن دیگه، توخ کن بسیار اینتر زیبا خوب شی دیگه پخته کدن. بس دیگه ایتر فالتو رواجای فالتو ره این دفعه نکدیم، میتر چیزا را، فرض کو میوه خوشک ایتر چیزا نکدی دیگه. جارا میتر کم بوسراغ پخته کده بودی، کم چای کده بودی دیگه. میتر چای و بوسراغ، میتر بسکیٹ، یک گول، امزی چیزا آورده بودی، ساده سیده دیگه. بس دیگه امی پیش پای ازنا دیگه اول دفعه بود دیگه، چونکه پلار شی دیگه کلان جای خوب رفته، دینا زیارت کده بود. بس امزو یک دنه گوسفند بود، خبر نیم یا بوز بود که اور د حلال کدک، قربانی کد دیگه. دیگه ایته چیزا، رواجای فالتو مطلب نکدی. بازم دیگه اول دفعه دیگه چرکه بس اینجی کیک میک آورده بو زن برارم گینا، دست شی درد نکنه. بس بلده حاجیا دیگه اینا هم درو اشتن، درو کټ مونن دیگه، جای شی ام خالی، آلی ټایم چای اشته دیگه. بس امیتر دیگه خانه اینا تمام خوردک. بس دیگه خانه که استه مو اینجی جای شی ام خالی، درو میخوای چای بخوری. بس اینجا هم دوستا امی آوی زمزم را چیز را از اونجا آورده بود، بس امینا ره درو تیار. دوستا، مسافرای مو آماده بخیر، حاجیای مو دیگه. اینا ره که آورده از اونجی درو بره چیز تیار منی، نیم بوتل استه، اونجا هم استه. تسبیح مزبیح، اینجی خورما، یعنی آو زمزم. بس امیتر هر کجا رواج استه دیگه که ازی آو زمزم میاره دیگه، اونجی نفری یک دخیان یک پاسپورت، بس یک بوتل آو میده. بس اینا که استه سه نفر بود، امزو بس یک سه بوتل آو آورده بود. بس ازی ریزه ریزه بوتلا گرفته بودی، امیتر بلده تبرک دیگه، فدایشون چیز استه، آوی شفایه. بس امزی والا میگری تیار نی، امزی تسبیح آوردن مو چیزایه، سوری، تسبیح، دیگه خورما استه، امی آو استه. اینا ره منی اینتر ریزه ریزه پلاستیک تیار کده، بس هر کس که چیزا میمادک، بس یک یک دانه می‌داد دیگه. بس امزو مو یک چند نفر شیشته بودی، بس اینا ره تمام تیار کده بودی، یعنی تر کلان خلطه پر شده دیگه. تقریبا یک چند صد دانه آورده بودی. بس تمام شی ره اینی تر پور کدی، بس بنه پتنوس اینی تر تیار کده میلی. بس بلده زنا که استه علایده میلی، بله مردا که استه علایده میلی. هر کس دیگه بلده چیزا موبره دیگه. بس اینجا هم یک ریزه کیک از طرف ارسلان جان بلده خاله خو تیار کده بود. خداوند تمام ره حاجتای شی برآورده کنه، خداوند تمام ره دلی مراد شی پوره کنه، جوانای شی نگاه کنه، مسافرا ره نگاه کنه. امی تر تمام ره مسافرای شی بخیر بیرن قبول دلجی کنه، انشاءالله که قبول شنه اونا. تمام حاجتمندا ره خداوند حاجتای شی برآورده کنه. بس خدا شکر نم د ایتر روز که نانا بابی ام رفته خانه خدا ره زیارت کدن. بس انشاءالله که مو ام بخیر د اگو عمر خو، انشاءالله که د آخری عمر یا د غولای عمر بخیر انشاءالله بوری امی تر عمره کده بایی. بس دیگه از خداوند دیگه گفته شی هیچ آرزو ندری. تمام خداوند تمام ره حاجتا ره، کسایی که حاجت اون جاگا ره دره، کسایی که حاجت کربلا ره دره، تمام ره خداوند حاجتای شی برآورده کنه. بس اینی تر دیگه اینی ریزه پیزه بس بخیر چیز استه، ولیمه شی می‌گیری، باز انشاءالله ما قد شمو حتما شیر منم. بس یک از خاطر که چیزا بوده که ویڈیو کلو دور دراز مشد، لمبه چوڑا مشد، امزو خاطر ما که استه ای ریزه چیزا کدم کلو بور نشنی شمو. باز بخیر د زودی د جلدی قد یک نو برنامه خو د خدمت شمو حاضر مشنم دوستا. اینی بوده که امروز نه ولاگ از ما، امروز نه برنامه از ما قد شمو شیر کدم. امید مونم که ازی خوش شم بایه. اگر خوش شم آمد، پلیز بٹن لایک، شیر، سبسکرایب از یاد شم نره. کسایی که سبسکرایب نکده، بس جلدی جلدی سبسکرایب کنه و د بغل بیل آیکن یعنی گھنٹی رم دین تاکه نو نو برنامه ام د شمو بایه دوستا. تا دیگه برنامه ام دوستا، خیال خو بیلین، دیداری بخیر. ما روزینه علی ره بدین اجازت. خداحافظ.